أب وشتن وطان بمخان فنوا مكتال تركبوا زخبركم تعذبتنا كما يتمسيو ساعتنا أخيلون نلومي سوني عسرت حدا جنبوت ساعة تشعات تمشت زتلالوه زينا ومستنادو حيزنا لكم كريمنا لنا نمكتالكم بخبر زعدم شام تولده كم تلمود بغندنا تاتو فيلم حانت كابتوم زادلك نكنك قبر لهم تصنحوا حمومات كورونا فيروس حاويانا بيتا تفانيا أبنو الزبا غردت برست أقرب نمكتا مكوت صار كحيل متحساسة بقريبهم تعستوها أقراو بانك دم نمسسانا بكتم أسمرا ولا انتاولك سدم تخايدهم كلاي معبل لبدا كورونا فيروس كخصت كم زغل يقلت علهم أب أمريكا متن شغلت البونت نبع إسران حمشتم يتويت كعرق كم زغل تأميتهم مركب إيران خال مركب تهاجر بميسايل بمهرام السبعة وكسارة وريدهم حبريتا كام مينستر تعنا حانتي كابتوم أب هوسبيتال تعاقبهم زادلي كنكنك جبر لهم تصنحو حمومات كورونا فيروس أب هجراوي لابراتور تعنا بزتجبر لا مرمرة كاب تحمام نت أخوينا سلسترخبت لومي عسرت حدا جنبوت نبيتا تفانيام مستوما قديمهم بتمساسال أجباب زتفانو سلاسان شوعتن كاب تحمام حاويهم زتفانو زيجاتات بتغللا سلاسان شمونتن بتحمام اللوم أب إيرترا كسب حجي بكورونا فيروس نايز تلخفو زيجاتات قصري سلاسان شعتن يوم أب زحلف السمنون كم التجلسة زاجيت تمزجيب زلو أفناوي وتاو وتسيت مرأة نايتهم بمنجستي ستوسدو حكمناون كالوت عقدستي لبدانا يمكل خال سجوم تاتن ممرحي تاتن يوم إذن فتسوم كزانينا أي جبان اتحدقا جيناس لزي تغنتتهم سلازي زرقح كورونا فيروس بملئات مفلات بدرجة هاجر زي السلاسل أم بقاس زلو عمام تفتسيمو نخونتات تلبع زنتصر ملوء سئليك ساب زركب زيغاتات بمنجستين زواتون أبتكبار زلون كلهم ممرحيتات بتبقى ختكبرو داقيمنا نتحساسب مينيستر تعنا عسرت حدا قنبوت كل تشحن عسران إيرتراوያን ተቀማጦ ሃገራት ስካንዲኔቪያ ማለት ሽወደን ኖርዌይ ዴንማርክን ፊንላንድን ከምኡውን ኣብ ኢጣልያ ኩዌትን ጅቡትን ዝነብሩ ዜጋታት በብውዳ ቤታቶም ኣብ መኸተ ኮቪድ-19 ዝውዕል ወፍያታት ገይሮም ኣለዉ ሙሉእ ትሕዝቱ ብመልክዕ ጸብጻብ ተዳልዩሎ ተስፋ ልደት መብራህቱ ከቕርቦ እዩ ኤርትራውያን ነበርቲ ሃገራት ስካንዲኔቪያ ንመኸተለ በዳግ ሕማም ኮሮና ቫይረስ ዝጀመርዎ ወፍያታት ብምቕጻል ኣብ ርእስቲ ኣቐዲሞም ዘዋፅእዎ ልዕሊ 6 ሚልዮን ክሮነር ኣብ ዝሓለፈ ሰሙን ልዕሊ 300,000 ክሮነር ከም ዝወፈዩ ካብ ኤምባሲ ኤርትራ ዝበፅሐና ሓበሬታ የረድእ بز مسرت ودابي من سيات هجدف عب شودن 65,000 جوجله هجدف يون شامبينج 15,000 محبركم كتما أوروبرو 25,000 عديتات بيت كريستيان مول وانجيل ستوكهولم 10,000 محبركم كتما هارنوساند 10,000 محبركم كتما بوروس 10,000 محبركم كتما موتالا 14,600 محبر سنيد قطر حدا سوندي بيبوري 10,000 محبركم من محبر إسراسنن كتما شامبينج شمون تشحن 430 محبركم لوليو كل التشح عبورة تكال طريتن ملاي أرقاويان 10,000 محبر حوات إيرتراويان نبرت الدوب ستوكهولم 10,000 جوجيلا يتوبوري أنصار كورونا فيروس 10,000 محبركم يرافيلا أوبلاندسبورو 10,000 محبركم أونبي 5,000 هاجراوش ماقل الدنمارك دما 10,000 كرونر أبركيتو مالوم بزي كازي أباروم نرويج زنبرو كاب كل التعامد كسب 21 عام زعد ميوم 65 إيرتراويان قلعون من سياتن 20 كل تنشحن 500 كرونر بتماساسالي علامة كم زوفيو اتزبط حنا حبريتا أفليتهم بتماساسالي أب إيطاليا زنبرو إيرتراويان أبرق ستة أقدمهم زبركتو كل 265 إيرو أبز حلفق النيات توسخي 7 إيرو أوات يوم تجنزب جلتات هجدف أب بريشا ميلانون رومان بدمر 13,000 إيرو جنافر حماد إيه أبولونيا بريشا كاتانيا فيرنسا جنوفا ميلانو نابولي بارما بيزا
ፒስቶያን ሮማን بتقللا 8411 ايرو من اسيات قدف اب ميلانو بولونيا رومان بدمر 6600 ايرو محبر كومات بارما روما ميلانو فيرونا بولونيا جنوفان بتقللا 13800 ايرو حقراوش ماغلتات ميلانو رومان 13000 ايرو كوميته ميديا ايطاليا دما 2000 ايرو زبركت وقخون كلو نباري كتما ميلانو اتو غويتوم يوحنس اب كتما باصع كبابي عداغا اب زركب بيتو نستخاريت سدرابيت كساب مጨረሻ ወርሕ መስከረም 2020 ካብ ክራይ ነፃ ገይርዋሎ እዚ ከምዚን ኩሉ አባላት ማሕበረኮም ኤርትራ ኣብ ኩዌትን አባላት ኤምባስን 1462 ዲናር ኣብ ጅቡቲ ዝነብሩ ዜጋታት ድማ 100,000 ፍራንክ ከም ዝወሰኹ ካብቲ ቦታ ዝበፅሐና ሓበሬታ ኣፍሊጦም بخال وجن أتوردي أرأياس تبهل نباري رياض سعود عرب أبسمرا ججرت نشتو أبزركب جزء استخاريا كل التسدرابيتات نناي 4 ورحي كراي جزا حدي كلنا الله أب زوبا مأكل نبرتي نوس زوباتات ججرت قال نفعي سرجغا مايتمناي سامبل باراديزون 4 سمران نصقمات وغنات زغبرو دغف بزتودب اغباب يسلاسلالهم وكيل رينا بنيام فسحاتين نزدالو زيناو صبصاب ازي برهانه بز مسرت عم محدر نوزوبا ججرت محبر متحجاز محبركم معسكر الجين عسرا شحناقفا سموخدك الزيدلي زيغا 10 شحناقفا ونا نبار رويال حموشتو كنتال شكورن كارتون سامنان نصقمات كم مقارحن كلو 4 وننت ابايتين 10 شوعه تخاريتي كاب حدا كساب 3 ورحي كراي حديغم لهم أما محدر نوزوبا ترافل دما محبركم معسكر دندن أبت معسكر زركبا دكانات زوفيو 4 كلتا شحناقفا نا 4 كلتا سدرابيتات تخفافيلو بتمساسالي ابنو زوبا قالا نفحي حزب مرحانون سب دكانات سلع دعرون زلقسوا حموشتو خنتال اخلي 10 شحناقفا زواقو الكولن 25 شحناقفان كمون نبر تعديكا زواتسوو لعلى 4 شوعة شحناقفا نتقمات كم مقارحن كلو حموشتو وننت ابايت دمان 23 تخاريتي كاب حدا كساب كلتا ورحي كاب كراي نتا إلومم از خمزيلون كله ابنو زوبا سرجقا نبار بلزا وناني فورنو نعيسران 3 سدرابيتات ككم قطر سدرابيت نعيسرا معلتي بان بنتا كعدلن كله حزبي صحافلام 5 شحنافا كلتا قدوسات من اسياد دما 3 شحنافا نتقمات وفيم بتوسخي أوت أزغمت وسدرابيت نفسهر ممهر استيفانوس سلمون كمون آتو إدريس سعيدن آتو ياسين سعيدن أب شمان قسل علي نزركبو 10 تخاريتي شمان توننت أبايت أب إمبادر هدمان 10 تخاريتي كاب كلتا كساب شوعة ورحي كراي قديفهم لهم علوو أما محدار نوزوبا ماي تمناي دما قبار سناي زلقسو باستان من نتاتهن نعيسرات قمات ككفافلن كلو أوت أزغمت آتو هابتو قبوزاي آتو سلمون ولداي آتو تسفاي قبر هيوتن حانت نباريت من محدارن كأن 15 تخاريتي كاب كل التخصاب 3 ورحي كراي حادي قملوم بخال وغنا من محدار نوزوبا سنبل أوت تنبر ويزورو الماز يمانه كمون ويزورو أوت أشكفلومن ويزورو يفتر الله دباسن زركبوهم 4 وننت عبايتي نعسر تحدى تخاريتي كاب حدا كساب كل التورحي أما محدار عداق حموس دما أوت تغمت ويزورو عقبة تسفا ماريامن سما كتقزي دليت نباريت عدت اليانن نا 4 تخاريتن خلت ورحي كاب كراي نصا غيرنو أما محرر نوزوبا باراديزو دما أوت أزغمتو آتو زكارياس ولدو آتو بيتروس أبرها آتو تسفا قابر تولده ويزورو فاتين ولده سلاسين ويزورو أزمرا بيانن زركبوهم شدشتا وننت عبايتي نعسر شمونت تخاريتي كاب كلتا ورحي كساب لبدا كورونا فيروس كاب هاجرنا زتأفق أما محرر نوزوبا 4 سمرا كا 10 شوعة وننت عبايتي نش 8 شمونت تخاريتي كاب حدا ورحي كساب 3 ورحي كاب كفليت كراينت أكجبروهم وسينام أب كتما كرن ممهرانن ولنتاين من إسياتن تمهارون أفلطون قحاتن حبرت حسب أب مبراخ زوج ممرحيتات أب متكبارن مس ممحدار توهايدهم زمسكن أبركتو يقبر اللوم إيريناز توكستهم أكايتين أي تعمام فلمات أنك إنسعبيناتن لبدا كورونا فيروس أب حبرت حسب نمسرات أبزع علم قوسقاسات توافيرهم من بارهم أبزوان زدما تكبار زوج ممرحيتات نمرققات أب ممحدارات كابن زوناتن كمون هزبي ببزحي أبز كبرلهم بوتاتات كم دكانات حدري معدل غاز عداقات إخلن أحملتن قطعتات محبرة ومفنتات كم زحلو عم مقبار آتو كيروم كم زلو قليصهم
እቶም መምህራንን ወለንታያን መንእሰያትን ኣብ ምምሕዳራት ከባቢ ዝጸንሐ ጻዕቂ ስራሕ ኣብ ምፍኻስ ይኹን ንቕሓት ህዝቢ ኣብ ምብራኽ ዓብዪ ኣበርክቶ ይገብሩ ከም ዘለዉ ዝሓበረ ሓላፊ ምክትታል ምምሕዳራት ከባቢ ንኡስ ዞባ ከረን መምህር ተስፋ ዝገ ዕሌት ነበርቲ ክትሓባበርዎም ተማሕጺኑ ኣብ ንኡስ ዞባ ቁርደት ጥንታዊ ኣግራብ ብሓፈሻ ገረብ ዓርከብ ከባይ ድማ ብፍላይ ሓደጋ ብርሰት የንጸላልዎ ስለ ዘሎ ናይ ምቁፅጻር ንጥፈታት ክሕይል መተሓሳሰቢ ቀሪቡ ኣብ ገማግም ሩባ ባርካ ዓርከብ ከባይ ዝርከቦም ዓበይትን ጥንታውያንን ኣግራብ ከም ዝርከቡ እንተኾነ ግን ንልምዓት ጀርዲንን ዘቤታዊ መዓላን ብልዑል መጠን ይበርሱ ከም ዘለዉ ዝሓበረ ወኪል በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ በርሀ ሃብቶም ኣልማዕቲ ጀራዲን መተካእታ ዘብርሱ ኣግራብ ስለ ዘይተኽሉ ብፍላይ ዓርከብ ከባይ ሓደጋ ምጽናት የንጸላልዎ ከም ዘሎ ኣረድዮም ገረብ ዓርከብ ከባይ ጉንዱ ጨናፍሩን ፍረኡን ንዘቤታዊ መዓላ ልዑል ኣገዳስነት ስለ ዘለዎ ንብርሰት ዝተቓልዐ ምዃኑ ምስ ፍሕፋሕ ገረብ ተምር ሙሳውን ሓድሽ ኣግራብ እንኸይበቁል ዕንቅፋት ኮይኑ ምህላው ዝጠቐሰ ኣቶ በርሀ እቲ ኩነታት ዕቱብ ቆላሕታ ክግበረሉ ኣዘኻኺሩም ማሕበር ደያን ንኩዕሶ እግሪ ዞባ ማእከል ትሕዝቶ ባንክ ደም ንምስሳን ሎሚ 11 ግንቦት ወለንታዊ ተበግሶ ወሲዱም ኣባላት ማሕበር ነሪና ኣብ ዝሃብዎ ቃል ኣብዚ ብሰንኪ ለበዳ ሕማም ኮሮና ቫይረስ ኩሉ ሰብ ኣብ ገዝኡ ኮፍ ኢሉሉ ዘሎ እዋን ሕፅረት ደም ከየጋጥም ብማሕበር ተወዲቦም ነቲ ስጉምቲ ከም ዝወሰዱ ገሊፆም ንሳቶም ወሲኾም ሚኒስትርታትን ካልኦት ትካላትን ኩባንያታት ህንፃ ከምኡውን ሃገራውያንን ሞያውያንን ማሕበራት በብዝትዕመንን ቅጥዕታት ማሕበራዊ ምፍንታት ብዘማልእን ኣገባብ ትሕዝቶ ሃገራዊ ባንክ ደም ንምስሳን ተበግሶታት ክወስዳ ኣዘኻኺሮም ድሕሪ ዝሓፃር መሰጋገሪት ሃገራዊ ዜና ሒዘ ክምለሰኩም እየ ምክታል ክትቅፅሉ ደጊመ ብክብሪ ዕድም መንግስታት ንዝቀላቀል ዘሎ ካልኣይ ማዕበል ለበዳ ሕማም ኮሮና ቫይረስ ኣቃሊለን ከይሪኦ ንምቁፅጻሩ ድማ ቅልጡፍን ኣድላይን ስጉምቲ ክወስዱ ክኢላታት ጥዕና ፀዊዖም እቶም ክኢላታት ኣብተን ልዑል ምንቁልቋል መልከፍትን ሞትን ከመዝግባ ዝቐነየ ሃገራት ምስ ምፍኻስ እገዳታት ዝምዝገብ ዘሎ ሓድሽ መልከፍቲ ምልክታት ካልኣይ ማዕበል ናይቲ ለበዳ ምዃኑ ብምጥቃስ መንግስታት ዕቱብን ዝተዋሃደን ፃዕሪ ከካይድ ከም ዝግባእ ገሊፆም ንሳቶም ነፃውዒት ዘቕረቡ ኣብተን ነቲ ለበዳ ከም እተቆፃፀሮ ብምግላጽ ናይ ምፍኻስ እገዳታት ስጉምቲ ዝወሰዳ ደቡብ ኮርያ ጀርመንን ቻይናዊት ከተማ ውሃንን መጠን ሓድሽ መልከፍቲ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ከም ዝነሃረ ድሕሪ ምቅልሑ እዩ እቲ ሓድሽ መልከፍቲ ኣሰካፊ ምዃኑ ዝገለጸ መንግስቲ ደቡብ ኮርያ ካልኣይ ማዕበል ለበዳ ክኽሰት ከም ዝኽእል ብ10 ግንቦት ኣጠንቂቖም ኣብ ደቡብ ኮርያ እቲ ሕማም ኣብ ደረጃ ቁፅፅር ከም ዝበፅሐ ክግለጽ ድሕሪ ምጽናሕ ብ10 ግንቦት 35 ሓድሽ መልከፍቲ ከም እተመዝገበ ጸብጻባት ይጠቕሱ እቲ ሕማም ሙሉእ ብምሉእ ክሳብ ዘይጠፍአ ቅጥዕታት ማሕበራዊ ምፍንታት ዘጠቓልል ጥንቃቐታት ክጎድል ከም ዘይብሉ ዝሓበረ መንግስቲ ደቡብ ኮርያ ኣጽኒዕዎ ንዝጸንሐ እገዳታት ማሕበራዊ ቁጠባዊ ንጥፈታት ከም ዘሐይሎ ኣፍሊጡሎም መንግስቲ ደቡብ ኮርያ ለበዳ ኮሮና ቫይረስ ንምቁፅጻር ብቴክኖሎጂ ዝተደገፈ ተረርቲ ናይ ምክትታል ምምርማርን ምውሻብን ስጉምታት ወሲዱ ምጽንሑ ይፍለጥ ኣብ ደቡብ ኮርያ ብሕማም ኮሮና ቫይረስ ኣስታት 11,000 ሰባት ክልከፉ ከለዉ 256 ድማ ከም ዝሞቱ ይፍለጥ ብዘይካዚ ድሕሪ ምፍኻስ እገዳታት ቁፅሪ መልከፍቲ ከም ዝወሰኸ ዝሓበረ መንግስቲ ጀርመን እቲ ኩነታት ብከምዝን ተቐፂሉ ነቲ ናይ ምፍኻስ ስጉምቲ ዳግመ ግምት ክገብረሉ ከም ዝኽእል ኣሚቱሎም መንግስቲ ቻይናውን ኣብ ከተማ ውሃን ሓድሽ መልከፍቲ ብምምዝጋቡ እቲ ክስተት ምልክታት ካልኣይ ማዕበል ከይከውን ዘሎ ስጋት ብምግላጽ ንምቁፅጻሩ ልዑል ጻዕርታት ይግበር ከም ዘሎ ኣፍሊጡ ኣብ ሰሜናዊ ምብራቕ ቻይና ብዝርከብ ዞባ ጂሊን እውን መጠን ሓድሽ መልከፍቲ ብምዝያዱ መንግስቲ ቻይና ገይርዎ ንዝጸንሐ ምፍኻስ እገዳታት ደው ብምባል ሙሉእ ብምሉእ ኣብ ትሕቲ ምቁፅጻር ከም ዘእተዋ ይቃላሓሎም ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ኣብቲ ዞባ 14 ሓድሽ መልከፍቲ ከም እተመዝገበ ዝጠቐሱ ጸብጻባት ጥዕና ካብ ምዛም ዝሓለፈ ወርሒ ሚያዝያ እቲ ዝለዓለ ምዃኑ ኣነፂሮም ኣለዉ بمسرت صبصبات عنا بزحلف 24 ساعات بدرجة عالم أستات 80,000 حدش ملكفتي بمزقابو اتهاز لعلي 4.5 مليون كبتصحن كله لعلي 284 شحد كابوم دما مويتهم بسنك حمام كورونا فيروس اب امريكا تخسيت زلو متن شغله البونت ناب 25 ميتاويت كعرك كم زغل بيت صحفه جمجا امريكا اميتهم كتبوا سعبينات نايت حمام بقليل كم زي فوز حبرت صحافه جمجا امريكا ستيفن منشن
اتي ابز اوان زي استات 15 ميتاويت بصح زلو متن شغلت البونت اب قرب اوان ب 10 ميتاويت كبكبل تخولو خم زلو غليصوم እዚ ክስተት እዚ ኣብ ኣሜሪካ ድሕሪ ካልኣይ ውግእ ዓለም ካብ ዝተረኣየ ተመሳሳሊ ፀገማት እቲ ዝኸፍአ ምዃኑ ፀብፃባት ይጠቕሱም ኣሜሪካ ነቲ ሕማም ንምግታእ ስጉምታት ክትወስድ ካብ እትጅምር ንድሓር ጥራይ ኣስታት 33 ሚልዮን ብዘይ ሽቕለት ከም ዝተረፉ ይግለጽ ኣብ ኣሜሪካ ብሕማም ኮሮና ቫይረስ ናይ ዝሞት ሰባት ቁፅሪ ኣስታት 81,000 ናይ ዝተለኽፉ ድማ ልዕሊ 1.3 ሚልዮን በፂሑ ከም ዘሎ ይፍለጥ በዚ ድማ ኣሜሪካ ብመጠን ሞት ይኹን መልከፍቲ ዝበዝሐ ቁፅሪ ዝተመዝገበላ ሃገር ኮይና ኣላ ኣብ ልምምድ ከም ዝነበረ ዝተገልጸት ናይ ውግእ መርከብ ኢራን ንኻልእ መርከብ ተሃገር ብሚሳይል ብምህራማ ሰብኣዊ ክሳራ ከም ዝሰዓበ ይግለጽ ኣሎ በቲ ብ10 ግንቦት ኣብ ከባቢ መጻወቢ ሆርሙዝ ዘጋጠመ ክስተት ብውሕዱ 19 ባሕረኛታት ከም እተቐትሉን 15 ከም ዝቆሰሉን ዝሓበሩ ሰብ መዚ ኢራን ንምጽራዩ መርመራ ይካየድ ከም ዘሎ ኣረድዮም እቲ ፍጻመ ኣብቲ ዞባ ተፈጢሩ ምስ ዘሎ ወተሃደራዊ ቅልውላው ምትሕሓዝ እንተሃልይዎ ነቲ ኩነታት ከኽሮ ከም ዝኽእል ተንተንቲ እምቱም ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ መራኽብ ውግእ ኢራን ኣብ ልዕሊ መራኽብ ሃገሩ ተኽታኺ ስጉምቲ ምስ ዝወስዳ መጥቃዕቲ ክካየደለን ኣቐዲሙ ትእዛዝ መመሓላሊፉ ምንባሩ ኣይርስዓን ኢራን ዝሓለፈ ዓመት ኣብ ከባቢ መጻወቢ ሆርሙዝ ሰብ ኣልቦ ነፋሪት ኣሜሪካ ወቂዓ ድሕሪ ምውዳቓ ምስ ኣሜሪካ ዝጸንሐ ዘይምቅዳው መሊሱ ከም ዝኸረረ ይዝከር እዚ ከምዚ ኢሉ እንከሎ መንግስቲ ኢራን ቅድመ ኩነት ዘይብሉ መስርሕ ምልውዋጥ እሱራት ምስ ኣሜሪካ ንምክያድ ድሉ ከም ዘሎ ብ10 ግንቦት ኣፍሊጡ እንተኾነ ግን ነዚ ዝቐረበ ጻውዒት ዝምልከት ብምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ዝተዋህበ ምላሽ ከም ዘየለ ኣፈኛ መንግስቲ ኢራን ሓቢሩ ተኸሲቱ ብዘሎ ለበዳ ኮሮና ቫይረስ ኣብ ኣሜሪካ ዝቀየረቶም ዜጋታቱ ኣብ ከቢድ ፀገም ከም ዝርከቡ ዝገለጸ መንግስቲ ኢራን ቅድመ ኩነት ዘይብሉ ህጹጽ ምልውዋጥ እሱራት ብምክያድ ናብ ሃገሮም ንምምላሶም ድሉ ከም ዘለዩ ኣነፂሩ ዘሎም ሰብ መዚ ምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣብ ዝሓለፈ ሳምንታት ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለፂታት ነቶም ኣብ ኢራን ተቐይዶም ዘለው ዜጋታቶም ናብ ሃገሮም ንምምላስ ዝካየድ ጻዕሪ ጽቡቕ ኣንፈት ሒዙ ከም ዘለዮም ገሊጾም ነይሮም በዚ ድማ ተን ብቐሊል ክፍታሕ ኣብ ዝኽእል ዘይመስል ፖለቲካዊ ወተሃደራውን ቁጠባዊ ምትፍናን ዝርከባ ኢራንን ኣሜሪካን ምልዋጥ እሱራት ከካይዳ ልዑል ተስፋ ከም ዘሎ ተንተንቲ እምቱም ትማል 10 ግንቦት ኣብ ማሊ ንዓቃብ ሰላም ሰራዊት ሕቡራት ሃገራት ዕላማ ዝገበረ ሽበራዊ መጥቃዕቲ ቦምብ ተኻይዱ በትፍጻመ ዜጋታት ጫድ ዝኾኑ 3 ኣባላት ዓቃብ ሰላም ሰራዊት ትውድብ ክቕተሉ እንከለው 4 ድማ ብኸቢድ ቆሲሎም ነቲ መጥቃዕቲ ዝኾነነ ሕቡራት ሃገራት ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ብሓፈሻ ማል ድማ ብፍላይ ኣንጻር ሽበራውያን ዝቐንዐ ስርሒታት ክሕይል ጸዊዑ ኣብ ማሊ ሽበራውያን ንምድምሳስ ኣስታት 13,000 ዓቃብ ሰላም ሰራዊት ሕቡራት ሃገራት እኳ እንተለው ኣብቲ ዞባ ንዘሎ ጸጥታዊ ወጥሪ ኣብ ምህዳእ ዛጊዝ ዝጥቀስ ኣበርክቶ ከም ዘይገበሩ ጸብጻባት ይሕብሩ حدش قدام مينستر العراق بمخان بمنغستي كقوم ببريزيدنت بهرام صالح استمززه مصطفى الكاظمي انصار منغست زقنع سلاماو سلفتات بمكيادومن مس حيلتات صتا بمغጫومن اب تحت قيدي صنحو اشحال زيغاتات نصا كلققو ب10 ግንቦት ትእዛዝ አመሐላሊፉም قدام مينستر الكاظمي بزيكازي نتوم حيلتات صتا بزتكوس وطيايتي زموتن زقسلون كحساخ وهاب مخانو انصيرلهم بايت العراق بقدام مينستر الكاظمي نزتمزه كابينه مينسترات ابز حلف سومن كم زصدقو زفلت كوينو ازي كوسدو مخانو زغلصو زلو سغومتات كاب حزبي دغف كركب استواصو كم زغبر مستهاجر قربت زلوم تنتنتي يحبروم نزعل استرالو زينو مستندو ابزازي ملو زغصل فنيرتي بخكاتل عدم مشت